نظرہ تو اچھل ہویا زندان دا دروازہ آپ بند ہویا 14 سال دے بعد حضرات دا ویلہ بغداد دا قیدی ہے کپڑیاں تے خون ہے 14 سال دے بعد غریب اپنے ویڑے اچ پہلا قدم رکھیا ہے 18 دھیاں دی راکھن رضا دی ماں ویڑے اچ پہلا پہلے لیا قدمہ دیا ہٹوئی ہے علی دنوں ہاتھ جوڑے بی بی آدھیے قدم رو مرحبا بولن ہائے کرن والا نشان جھولی بڑا سائن سری مہمان لکھواری بابا قدم رو ایک بند پڑھنا ایتھے اگر جڑ گیا مات مستے عزادار میرا مولا نہیں رکیا میری سائن فرمایا قدم رو او میں دیا او کیا سمایا میرا مولا نہیں رکیا انہوں میں شیعہ نہیں مندا جڑا اور سار کیا رکھا رہا ہے عباس دی ہے بدلا لہجہ بنا علی دنوں چادر جوڑی ہے جو آلیا شام غریبہ بولیا موسیٰ کاظم دا حرم اٹھنا آیا ہے بی بی آدھیا رکھنا ہے یا رضا نسان کارا رضا دا نام آئے غریب ویڈے چھڑ پیا ہے کوئی بھائی بدا کے یاد آئے میں چوڑا سا ماں پیو نصیبوں میں نصیبوں میں ماں پیو نصیبوں میں ماں پیو کدی نہ رو کدی نہ رو اللہ لکھواری بابا لکھواری بابا لکھواری بابا ہر بندہ ہاتھ سار تے رکھے بی بی آدھی رضا نو بلاوا سیدہ دہنا بلا میں چوڑا سار دا قیدی آج ملار دیا نو آیا ہے یا آخری رات اللہ یا سیدہ دہرا جیو کھلیو انکر کے رونا لے اللہ دار جیو کھلیو انکر کے رونا لے اللہ دار جیو کھلیو انکر کے رونا لے اللہ دار اگلی کا لفظہ دارا میری مات بھی نال ہے چھولی پھیلا وطن میرا زفری نہیں بھی آرے تو بھی مکانی ہے میں بھی مکانی ہے چھولی پھیلا پھیلاو چھولی میں دعا دینا چھولی پھیلائے ہر بندہ میں مات بھی پھیلا پھیلا چھولی میں دعا دینا میرا اللہ تن غریب دی اٹھارا ہلیاں دیاں دا واسطہ میرا مولا تن میرے مولا دی زہر گلی ہوئی دا واسطہ شاہدہ کسے شریف دی دھیوں کی نہ ہوئے پترہ دے سو کبروں دے دکھ برداشت ہو جانے دیاں دے دکھ برداشت نہیں ہوئے دیاں جی پھیرا میں میری سین دی چادر دی پناہ چاہوئے ہون میں ماں تبدا جملا لینا میری سین وارس دا ہاتھ رکھیا آجی مولا پہلے پتران ملنا ہے یا دھیان ملنا ہے سیدہ دے دھیان مول لے جا کوئی نہ روے جڑا دھی رکھنا ہے سیر سے مادم نہ پرسا میرے مولا دھیان دے حجرے جب پہلا قدم رکھیا ہے 14 سالہ دی قید بھول گئی ہے جدر کا کھانا دھیان مٹی دے سوزیاں دے ترائیا قریب دھیان دے جھان پیا ہے رو رو ایشان بڑا یا براب کی کروان دے کرو کرو ہاتھ میں اشارہ کرو کرو ہاتھ میں اشارہ کرو ہاتھ میں اشارہ پچھلے اللہ دار پچھلے اللہ دار بڑا ایک ایک بیان میں کب نہ آیا جتے جتے کسی گواہو پچھلے سال پنجی رجب دی مجلس ہے میں چنو سکا بھی گلا دے ایک میں حصے دی مجلس ہو گئی آئی ازاد آرہ بڑا ارسا پہلے بتا نہ لیا اے تیرے موڑنے آلے میں پنجی رجب دی ایک مجلس پڑیا اسا دفتر بیٹھے آس مجلس کے بعد میں سید تو پوچھیا سید زادہ اینا کہہ دیا نہ کوئی اون پھاوے گا او ساکھیا سید رنال دل لگ جاتا ہے کوئی پنج سال نہ کہہ دیا ہے کوئی دس سال نہ کہہ دیا ہے او پھاوے گا او ہوگا ہے او دو پھانسی دے برن جانے او دو ملن بھی جانے آ جا گیا آدھے پچھلے دن دیا لیا سزا ہے موت نہ کہہ دیا او دو پھانسی دے آ جا گیا او دو ملن بھی آ گیا آدھا گھنٹا ملاقات دا ٹائمہ چار گھنٹے گزر گئے میں ملازم دعا کیا جاؤ نہ نہ وقت ختم ہو گیا ہے اور روما
खुले रा